مبشرا برسول ياتي من بعد اسمه احمد اي منهنجي قوم وارو! اوهان کي آئون خوشخبري ٿو ڏيان ته مون کان بعد ۾ جيڪو نبي اچڻ وارو آهي ان جو نالو آهي احمد. نه چئي سبحان الله. حبيب عليه الصلوة والسلام جو نالو عرش معليٰ تي احمد آهي ۽ زمين تي محمد آهي. ٻئي نالا شان وارا، ٻئي نالا برڪت وارا، منهنجا پيارا مسلمان ڀائرو! جن حبيب سان محبت ڪئي، مديني واري مير سان عشق ڪيو آ، الله رب العالمين انهن کي هن جهان ۾ به ڪامياب ڪيو آهي ۽ آخرت ۾ به رب العالمين انهن جا ٻيڙا پار فرمائيندو. حديث پاڪ ۾ اچي ٿو ته جن مديني واري مير جي محبت جي ڪري آقا فرمايو جن پنهنجي پٽ تي محمد يا احمد نالو رکيو منهنجي برڪت خاطر مون سان محبت ڪرڻ خاطر ته ڪان هو مولوده في الجنة اهو ڇوڪرو ۽ ان جو والد صاحب جنت ۾ ويندا. ڇوڪرو ۽ والد صاحب جنت ۾ ويندا ته منهنجا پيارا عزيزو دوستو محمد جو شان نرالو آهي. سڀ چئو محمد جو شان نرالو آهي. محمد جو نالو جڏهن ڪو وٺي ٿو محمد جو نالو. جڏهن ڪو وٺي ٿو قسم آ خدا جو نور تنهن تي وسي ٿو محمد جو نالو. پيارا مسلمان ڀائرو مولانا روم مثنوي شريف جي اندر لکيو آهي ته عرب جو بيابان علائقو آ رڻ ڪڇ آهي. اتي هڪ قافلو وڃي رهيو آهي. قافلي وارن سان ننڍا ٻار به آهن، وڏا به آهن. هلندي هلندي قافلي وارن وٽ پاڻي ختم ٿي ويو آ. منهنجا پيارا ڏاڍو پريشان ٿيڻ لڳا، ڏاڍا غمگين ٿيڻ لڳا. ايتري دير ٿي آهي. جو نه قافلي وارن وٽ ٻنهي جهانن جو سردار آيو آهي. ٻنهي جهانن جو سردار. قافلي وارن جي نگاهه جڏهن يار جي جمال تي پئي آ ته سبحان الله ڏاڍو خوش ٿيڻ لڳا. چئو ته اسان جي مدد جي لاء. ٻنهي جهان جو سردار آيو آهي. ڀٽائي ٿو فرمائي ته ڀلي آئين ڀلا ترين، تون جاني شال جيئين، اهڙا پير اڱڻ تي پيو ڏهاڙي ڏيين، اکين ۽ هيئين ٻنهي مرادون ماڻيون. ڀلي آء ڀلا پرين، تو جاني جيئين شال، ساهه سر صدقو ڪيان، تو تان مڃيو ۽ مال، پوء ڀلي ڪيا ڀال، جو دوست مون در آيو. منهنجا پيارا مسلمان ڀائرو! قافلي وارن کي اڃ وسري وئي آ، قافلي وارن کي پريشانيون ختم ٿي ويون آهن. رسول الله جي چهري ۾ نگاهون هڻي ڪري مديني واري مير جو ديدار ڪري، منهنجا پيارا حبيب جو ديدار ڪري ڇا پيا چون؟ سبحان الله چئو ته پوء ٻڌايان. چون پيا منهنجو پرين ڪيڏو پيارو الليل جي زلفن وارو. هيا منهنجو پرين ڪيڏو پيارو. وارو والليل جي زلفن وارو وضحيٰ جي چهري وارو والليل جي زلفن وارو نور ڪري ڪو ڪون مڃي ٿو پاڻ جهڙو ڪو جنهن کي چوين ٿو. اهڙا به الله جا ٻانها آهن. جيڪو چون ٿا ته حبيب اسان جهڙو.